ہواریں دیوان ءَ الیکشن ایکٹ ترمیمی بل منظور۔ اے بل ءِ درچ ءَ 2017 ءِ الیکشن ایکٹ ءِ دو ترمیم ءِ تجویز دئیگ بوتگ۔ اے دوئیں بل گچین کاری ءَ الیکٹرانک ووٹنگ مشین ءِ کارمرز ءُ درملک ءَ جہمنندیں پاکستانیاں انٹرنیٹ ءِ وسیلہ ءَ ووٹ ءِ حق دئیگ ءِ بابت ءَ انت۔ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ electronic voting machine election commission ءَ ردا کتگ، سرکار الیکٹرانک ووٹنگ مشین ءَ مئے سرا مشگ لوٹیت، ما ایشی ءَ ہچ وڑ ءَ نہ منیں۔ پارلیمنٹ ءَ اپوزیشن ءِ ایراد ارزشت دئیگ نہ بوتگ انت۔ الیکشن ترمیمی بل ءَ ہوار اے دگہ بل آمید گس ءَ چیلنج کنگ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سرکار وتی نمبرانی سرجم کنگ ءَ بے سوب بوتگ۔ سرکار ءَ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ پروش وارتگ۔ مہلوک ءِ چم ءَ پارلیمنٹ ءَ سک انت ءُ متحدہ اپوزیشن الیکٹرانک ووٹنگ مشین، کلبھوشن NRO ہوار اے درستیں قانون ءَ چیلنج کاں۔ الیکشن ترمیمی بل ءَ ہمک فورم ءَ چیلنج کنیں۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ما گچین کاری ءَ دھاندلی ءُ مشین ءَ نہ منیں، اگاں ملک ءِ معیشت تباہ بوت گڑا ہر چیز تباہ بیت۔ مردم وتی چک ءَ بہا کنگ ءَ آں، وہدے غریبی ءُ بے روزگاری ءِ طوفان ءَ شنگ بہ بیت، تباہی تالان بیت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ داں وہدے کہ آئین ءُ پارلیمنٹ ءِ برزدستی منگ نہ بیت، ملک پدمنتگی ءِ آماچ بیت۔ PDM ءِ مول ءُ مراد جمہوریت ءُ پارلیمنٹ ءَ مہکم کنگ انت۔ بلوچستان ءِ وانگجاہ ٹارچر سیل جوڑ کنگ بوتگ انت۔ چمن ءَ بگر داں گوادر ءَ بارڈر ٹریڈ ٹوکن کنگ بوتگ۔ اے گوں مہلوک ءَ مزنیں زوراکی یے۔ پشتونخوا میپ ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ، ادا آئین ءِ گپ ءَ جنے جیل ءَ بئے۔ آئین ءِ بالادستی ءِ واستہ گول میز کانفرنس لوٹائینگ بہ بیت۔ اصول ءِ گپ کنوک را ایجنٹ گوشگ باں۔ TTP ءَ گوں گپ ءُ تران کنگ بیت، بلے مارا گوں گپ ءُ تران کنگ نہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم نواز ءَ گوشتگ کہ طاقت ءِ رد کارمرز کنگ بوتگ، ہما پندل سازوک مروچی ہم موجود انت۔ نواز شریف ءِ حق ءَ مستریں گواہی آمید گس ءِ تہا اتکگ۔ تحریک انصاف ہمے پیم ءَ کہ وجود ءَ اتکگ، ہمے ڈول ءَ وتی ہلاسی ءَ سر بوتگ۔ آئی ءِ زند وینٹیلیٹر ءُ آکسیجن ءِ سرا بوتگ۔ طاقت ءِ رد کارمرز بوتگ، ہما پندل ساچ مروچی ہم است انت۔ قومی اسمبلی ءِ اسپیکر اسد قیصر ءِ سروکی ءَ پارلیمنٹ ءِ ہواریں دیوان۔ پارلیمنٹ ءِ دیوان ءِ ننداک ءَ پارلیمانی امور ءِ سلاہکار بابر گچین کاری اصلاحات بل ءِ سرا ووٹنگ مہتل دارگ ءِ درخواست داتگ۔ اسپیکر ءَ بابر اعوان ءِ ایجنڈا نمبر 2 بزاں الیکشن ترمیمی بل ءِ درچ ءَ الیکٹرانک ووٹنگ ءِ بل ءِ منظوری ءِ واستہ پیش کنگ ءِ دعوت داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ راجدپتر ءَ چوشیں فاشسٹ سرکار ہچ بر نیتکگ۔ ایوان ءَ ہچ وڑیں سیاہیں قانون منظور بوہگ ءَ نیلیں۔ مروچی راجدپتر ءِ ارزشتداریں روچے، سرکار ءُ آئی ءِ اتحادی بل ءَ بلڈوز کنگ لوٹ انت۔ الیکٹرانک ووٹنگ مشین ءِ وسیلہ ءَ سلیکٹڈ سرکار وتی مدت ءَ گیش کنگ لوٹیت۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اپوزیشن ضمیر ءِ سودا ءَ مجن انت، بل ءِ حق ءَ ووٹ ءَ بدینت۔ اپوزیشن تاریخی قانون سازی ءِ ہلاف ءَ اوشتاتگ انت ءُ تاریخی ردی ءَ کنگ ءَ انت۔ اپوزیشن گوشیت کہ اوورسیز پاکستانیاں ووٹ ءِ حق دئیگ بہ بیت، بلے وت ایشی ءِ مخالفت کنگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اگاں مروچی اے قانون منظور کنگ بوت، گڑا ما مروچی ءَ چہ دیم ءِ گچین کاری ءَ نہ منیں۔ اے اڑوکی ئیں قانون ءِ ہلاف ءَ آمید گس ءَ رویں۔ حکومت الیکٹرانک ووٹنگ مشین ءَ زبردستی آرگ لوٹیت۔ اسپیکر وتی اگدہ ءِ شرف ءَ بہ کن ءُ وتی وعدہ ءِ سرا بوشتی۔ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ گوادر کو حق دو تحریک ءِ ننداک مروچی سیمی روچ ءَ برجاہ۔ گوستگیں سئے روچ مہلوک ءَ ہزارانی حساب ءَ وئی چوک ءَ نشتگ انت۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا فضل الرحمان ءَ 17 لوٹ پیش کتگ انت۔ آئی ءِ گوشگ انت کہ داں وہدے کہ لوٹ منگ نہ باں، زہرشانی برجاہ بیت۔ کراچی ءِ دمگ لیاری ءَ ماما ہوٹل ءِ نزیک ءَ لوگ ءِ گیس پر بوگ ءِ سبب ءَ تراک، یک مردمے بیران۔ زالبول ءُ چکاں ہوار ہفت مردم ٹپی۔ پولیس ءِ رد ءَ ٹپی سول اسپتال ءِ برنس وارڈ ءَ برگ بوتگاں۔ ویل ءِ گیشیں پٹ ءُ پول برجاہ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ ہلاف ءَ نوری آبادی power plant money laundering case ءِ گوشدارگ۔ مراد علی شاہ ءَ ہوار دگہ ملزم آمید گس ءَ پیش۔ سروزیر سندھ ءِ سرا فرد جرم جنگ نہ بوتگ۔ گیش کاروائی داں 8 دسمبر مہتل۔ پاکستان کرکٹ بورڈ ءِ چیئرمین رمیز راجہ ءَ گوشتگ، چیمپئنز ٹرافی ءِ دروشم ءَ بریک تھرو رستگ، پاکستان ایوکا میزبانی کاں۔ بازیں کارے کنگی، پچز گہتر ءُ گراؤنڈانی گہتر کنگ، تیوگیں اسٹیڈیمز ءَ وائی فائی ءَ گوں چکار کنگ باں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ تحریک انصاف ءِ پارلیمانی گلانی دیوان، دیوان پارلیمنٹ ءَ ہواریں قانون سازی ءِ بابت ءَ گپ ءُ تران۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءِ باندات گوں پلگاریں گچین کاری ءَ بندوکیں، اوورسیز پاکستانی ءَ ووٹ دئیگ ءِ حق بہ رسیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ یکجاہ بوگ ءَ چہ سرکار ءَ پد ما پدا پروش ورگ ءَ ایں۔ اگاں اپوزیشن یکجاہ بیت گڑا مہلوک ءِ توار جوڑ بوت کنیں ءُ سوبمند بئیں۔ ہمے پیم ءَ کہ سرکار ءُ اتحادی ایکسپوز بوتگاں، قوم ءِ دیم ءَ انت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ جمہوریت ءِ مہکمی ءِ واستہ الیکٹرانک ووٹنگ مشین المی انت، اتحادی گل ہم کوپگاں، ما سوبمند بئیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ راجدپتر ءَ پارلیمنٹ ءَ ہواریں پارلیمنٹ ءِ پروشگ ءِ برابر انت۔ ہواریں دیوان ءَ الیکشن ریفارمز بل پیش کنگ بوہگ ءَ نہ انت، بلکیں گچین کاری ءَ دھاندلی کنگ ءِ بل پیش کنگ بوہگ ءَ انت۔ سرکار لس گچین کاری ءَ پیسر اروکی جوڑ کنگ ءَ انت۔ الیکٹرانک ووٹنگ مشین ءِ سرا الیکشن کمیشن ءَ ہوار درستیں اپوزیشن گلاں دلرنجی است۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ تحریک انصاف مروچی یک دگہ گچین کاری ءِ وعدہ ءَ سرجم کاں، اوورسیز پاکستانی ءَ ووٹ دئیگ ءِ قانون پارلیمنٹ ءَ پاس کنگ بیت۔ الیکٹرانک ووٹنگ مشین ءُ اوورسیز پاکستانی ءَ ووٹ ءِ قانون ءَ پاکستان جمہوریت مہکم بیت۔ بنجاہی قانون ءِ وزیر فروغ نسیم ءَ گوشتگ کہ مولانا فضل الرحمان جوان ءُ باشعوریت مردمے، آ جست کنگ بہ بیت کہ کئی کالز آہگ ءَ انت ءُ کئی کالز کنگ ءَ انت۔ اے نمبر گیمے، مئے پارلیمنٹ ءِ نمبر سرجم ءَ، مئے بل مہلوک ءِ دلچسپی ءِ بل ءَ۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ سرکار ءِ سوبمندی ءِ دگہ سبب انت کہ ایشی ءَ ہر کس زانت۔ سرکار ءِ سوبمندیانی سبب چہ کس ءَ چیر نہ انت، ما مقابلہ کنیں، مہلوک گندیت۔ ڈیرہ اللہ یار ءَ پرائیویٹ اسپتالے ءَ چک ءُ مات بوہگ ءِ نیام ءَ مات ءُ چک دوئیں بیران۔ بیران بوتگیں چک ءُ مات ءِ کہول ءِ مردماں لاش سول اسپتال ءَ ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ کہ لیڈی ڈاکٹر ءِ ہلاف ءَ مقدمہ درج کنگ بہ بیت۔ سکھانی روحانی پیشوا بابا گرو نانک دیو جی مہاراج ءِ 552می ودی بوہگ ءِ روچ ءِ مراگشاں بہر زورگ ءَ ہندوستانی سکھ زیارتی واگہ بارڈر ءُ کرتارپور راہداری ءَ چہ پاکستان ءَ سر۔ پاکستان سرکار ءِ نیمگ ءَ مراگشانی واستہ ہاسیں گامگیج۔